بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین، اے جڑی ہے، اے ہے اساں پہاڑیاں نا گھراٹ۔ اے اس نے اپر ٹین پیا ہوا تے اے ہے دروازہ، اے ہے کنجی تے اے ہے نال اس نے جندرا۔ تے اے جڑیاں اندر تس دیکھنے ہو، اے بدھیاں ہویاں، اے ہن چنگاں۔ تے اے جڑے اساں نے اتھے جڑے نا، جڑے گھراٹ چلانے، بڑے عزت و احترام نے نال میں ناں گھننا چاہساں اسلم خان صاحب، بڑی محنت و مشقت نے نال جڑی آٹا پیہ تے لوکاں کی دینے۔ تے اچھو اندر جلنے آں تے انہاں نال گل کرنے آں۔ تے اے جڑی ہے، اے کنڈا آ، جس لے وی لوک آننے چنگ، تے او جڑی ہے تولی جانی، تے تولنے تو بعد جڑی ہے اس کی ڈرے لایا جانا، تے پھر اس وچوں پہاڑا کتنا گھننے کہ او ساریاں گلاں انہاں نال اساں شیئر کرساں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماں، می اے گل دسو کہ اس کی جڑی ہے پھرنی، اسی کیا آخنے؟ اسی کیا آخنے؟ پوڑ آخنے۔ تے اے جس چوں دانے بچ اچھنے، اسی کیا آخنے؟ اسی کیا آخنے؟ اچھا، تے اے جڑی اے نال رسی بدھی وی، اس نا کیا فن ہے؟ دانا ڈھیلا کرنی۔ ٹھیک، ٹھیک۔ تے کیا اے جس وی دانے ن، اسی کیا آخنے؟ اسی ڈل آخنے۔ اچھا، اچھا، اچھا۔ تے اور کل تے کولی جڑا ہے، اس نا کیا مقصد ہونا؟ او پھیرنا۔ اچھا، او پار جڑا ہے، او کیا؟ اچھا، اچھا، اچھا۔ تے اے جڑی پار رکھی ہوئی ہے؟ اچھا، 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 اچھا۔ تے اے جڑا ہے دوا پوڑا، اے جلے اے نہیں کم کرنا تے الے چاڑھنے ہو؟ اچھا، اے گل دسو کہ دالا جڑا ہے، لوک جلے آننے تے منے نا کتنا پہاڑا گھننے ہو؟ 400۔ تے کنکے نا؟ کنکے نا وی 400۔ تے مکے نا؟ مکے نا وی 400۔ اچھا، اچھا، اچھا۔ تے کتنے، اگر جڑا اج چونگ چھوڑسی آ، تے کتنے عرصے بعد اسی دئی چھوڑنے ہو؟ اج اگر جڑا اچھسی، اج اچھسی، او پنجے ستے دا کھڑسی۔ اچھا، الے پانی گھاٹا۔ پانی گھاٹا۔ تے اے دیکھو اس لے سامعین کہ اے جڑا لگا ہوا، الے کیا ہے؟ دالا۔ دالا۔ اے دالا لگا ہوا تے اپنی چکی جڑی ہے پھر رہی ہے، تے گڑ پھر رہیا تے اے جڑا ہے اتھے ہے گڑ، اے گڑا ہی آنی تے پانی جڑی ہے لگنا، تے پھر جڑی ہے چکی جڑی ہے اپر کولی، کل تے کولی پھرنے، تے نال نال اس نال جڑی ہے او چکی وی پھرنی تے دانے کڈنی۔ اسی آخنے گڑ۔ گڑے نے نال جڑی ہے لگے ہونے، کیا پکھے لگے ہونے، تے پکھیاں جلے پانی نہ آنی تے زور پینا اپروں ناڑی چوں، تے اس لے جڑا ہے اے اگلا پروسیس کرنی۔ اے جڑی ہے، اے ناڑی ہے، اے ناڑی جڑی ہے آنی تے ناڑی چوں پانی اچھنا، پچھوں کول اچھنی، تے اے سدھی جڑی ہے گڑا وی جڑے لگنی، تے جلے گڑا ہی لگنی تے اے اگلا جڑی ہے پروسیس اے گھراٹ کرنا۔ تے اے سا ماڑا مقصد ہے کہ لوک آخنے جی کہ جڑے نا اے لوک ہن پہاڑی، تے اے کوئی خاص جیا کم کاج یا اے بڑے بڑے لوک ہن راجپوت، لیکن زمینی حقائق یہی ہے کہ اے وی اپنی جگہ بہت بڑی محنت و مشقت کرنے۔ تے کسے ہور جڑی ہے کہانی نال دوبارہ جڑی ہے میں ملساں۔ تنویر اقبال قریشی چھترال تو، بہت بہت شکریہ۔